يا جماعة، تلفزيون الكويت هالسنة مشغل الكل، ما راح تلاقي لا مخرجين، لا استديوهات، لا كاميرات. نصيحة، إذا عندك برنامج الحق. لا لا، شيء عجيب والله. وي، مو لاقي مخرج. دقيت على كل مهندسين ديكور ولا واحد يرد علي. عندي الموضوع. شو بتسوي؟ شفت الاستديو 500؟ مال تلفزيون الكويت؟ اسوي لك اياه 600. عطني العدة. انا جاهز شباب، متى ما جهزتوا بلغوني. لو سمحت، متى تخلصون؟ ليش؟ احتاج مصورين. لا، مطولين اسبوعين. ها، بلشوا؟ لا، بعدهم ما جهزوا. ايش عندهم؟ ايش دراني؟ من اول ما جيتوا ما هني. طول هالمدة واقفين؟ تخيل. شنو بس هذول المذيعين هم؟ مو كنا العدد زايد هالسنة؟ احنا اخبارنا الصبح قبلهم. مالك شغل، مشاهداتنا احنا اكثر. بالله عليك، انت تقوم الصبح تشوفهم؟ ساعات. مجناعي، تو وين مودينا؟ بوديكم استديو الكل راح يحكي عنه، اضاءات، ديكورات، كل شيء جاهز فيه. يا جماعة، والله ما يبي لها شيء، حط لك كاميرا هني وكاميرا هني يبا وخلصنا. السالفة مو سهلة، تبي جهد، تبي تعب. يبي لنا مخرج، يبي لنا معد، يبي لنا مصورين. مساكم الله بالخير شباب، عندي برنامج هالسنة بتلفزيون الكويت، فبعد اذنكم بنصور ديوانيتكم. تدري ديكورنا هالسنة أكبر ديكور بالكويت. الجماعة كنا عندهم بيقولون ديكور جديد. اللي يغيرون ديكور مني للصين ما راح يقدرون عليه. عدل عدل. ريمي، ما شاء الله، مع انطلاق دورة تلفزيون الكويت المنافسة حتى شرسة بين الأعمال. وكل من قاعد يدورون مصورين، منتجين، مخرجين، ومو هم لاقين. وسط هالزحمة، مساء الخير بكم متميز. طلعت خبرة يا هندسة. حاضر حاضر، عطيني مسمار. زين، واللي بحلقك؟ نسيته والله. حبيبي، وين الاستديو اللي بتودينا اياه؟ احمد، قلت لي استديو، مخرجين واضاءة وفرق كام، وما شفنا شيء. وطول اليوم قاعد تشوف فينا بهالسيارة ولا حتى وصلنا. يا شباب، يا شباب، نطلع، انتم ما تبون نتميز عن الباجي؟ إيه؟ ما تبون استديو سن؟ إيه؟ نطلعوا. الحمد لله على السلامة. انت حارس الاستديو؟ حجز الاستديو يوم الاحد منو؟ ماما كفاية. آه، ماما كفاية نحبها، ما نقدر نقول لها شيء. اذا حجز الاستديو يوم الاثنين منو؟ دي ست أريج الطاحوس. أريج الطاحوس طيبة وتسامحنا، ايش تسوي انت؟ تشيلها وتحطني مكانها. أريج، تصدقين ان ابراهيم دشتي خذ منا الاستديو؟ ابراهيم. الحين هذا استديو؟ Okay، sit down بابا. وين الاستديو؟ نيو ميكروفون. الحين انت مصور ولا مخرج ولا منتج؟ شو هالاستديو التعبان هذا؟ ها، ايش رايك؟ تنافس وتسابق كبير بين مبدعين وحركة كبيرة في الإنتاج بكل قطاعاته. تلفزيون الكويت احتوى كل المبدعين عشان يقدم اللي يعجبكم في دورتنا البرامجية الجديدة.